በቤተ መቅደስ ያሳደከኝ ለአፌ ጥበብን ያስተማርከኝ የልጅነት አምላክ ወዴት አለ? በዚያ ዓለም ሐሳብ እንዲዛል በቤተ መቅደስ ያሳደከኝ ለአፌ ጥበብን ሰላም ቤተሰብ ከመይ ኣለኹም? ደህና ዲኹም? ኣነ ሰላም እየ እግዚአብሔር ይመስገን። ሃም ሰላም ኮድማ ሰላም ትኹን ማለት ተስፋ እየ። እንኳዕ ድማ ብሰላም መጻኹም ሎበድ ላይ ትብላወልኹ ሓደስቱም ሰብስክራይብ ነበራትኩም ድማ ላይክ ኮሜንት ላገርኩም ምብርታዕኩም ኣይፈለኒ ስለልትገብሩ ለይ ኣዝየ ካብ ልቢ ላመስግንኩም በር ብዘጋጣሚ ዓብይ ጾም ላመፀ እዩ ክዕፅሐኩም بسلام أجمر بسلام يفصمنا غاروان اجتماعتي غاري وزلو مالتيو ناي سنة ناي فقري يقرنا عدنا والسلام يقرنا بارلو معنتي أزياد غاميت بكا يا عدم صوا مالتيو عرستا مقرآن زاتفل ኣብ ህይወት ሓደ ካብቲ ዓሚቕ ኣንዛ ዝፈጠረለይ ዋላ ምስታ ዝፈትዋ ወላዲተይ ወይም ሓፍተይ ኣፍቃሪተይ ከምኡውን የዕሩኽተይ ምህላው ዝኾነ ጣዕሚ ዘይፈጥረለይ ምዃኑ እዩ። ብኣንጻሩ እኳ ደኣ ጣዕሚ በይነይ ይፈጥረለይ نعي عدو عدي تراي مخانا حفتي تراي مخانا أفكاري تراي بمخانا عركي تراي بمخانو زخونة ترجم أيهبنن نعي عدي مخانا كسمعن ويم ترجم كهبني تخوينو نعي عدي مخانا كسمعن ويم ترجم كهبني انت خوينو حفتي مخانا كسمعن ويم ترجم كهبني انت خوينو أفكاري تي فقري مخانا كسمعن ويم ترجم كهبني انت خوينو عركي مخانو كسمعني ويم ترجم كهبني انت خوينو نصالت نقال أملاخ من باب هدعات معلال نحنساب علالن بحنساب مزمارن زأزيوم طقمن سناي زملؤ تجبارن زأمسلو أقدست نطبتات مساي زحبرو أبو قصل زدقفني مس زخون إيو أزي مالت نسألي كبلني اتزبرت أكوا أنت خونا نسألي مبال تترفهم جن نسألي إلهم أكوا كتبابعني مساي مما أكوا تسلشهم أنت خونا نخنبب زدقفني زدفع في أن الصوت راي زي كونا نانببكو زخونا كيربشاني زتنققو كاب ناي تلفزيون ديو موبايل ጫውታ ድሒኖም ገዛና ህድኣት ዝዓሰሎን ክኸውን እኳ ተዘይፀዓሩ ኣነ ኣብ ዘለኽሉ ግን ህድኣት ክፈጥሩለይ ዝፅዕሩ ክኾኑ ኣለዎም ብሓንሳብ ዕላል እኳ ተዘይሓሰብዎ ብሓንሳብ ምዕላል እኳ ተዘይሓሰብዎ እንተሓሞቐ ግና ኣነ ምስኦም ኣብ ዘለኽሉ ኣብ ምሕማይ ንሰብ ምውቃስን ምውራይን ዝኣመሰሉ እኳ ዓሪፎም ንእሽተን ጽቡቕ ሓሳብ ክዕልሉ ንሰናይ ጠቕምን ተግባር ንእሽተን ጽቡቕ ሓሳብ ክዕልሉ ንሰናይ ጠቓምን ተግባርን ብሓንሳብ ንክትግብርዎ እኳ ተሰነፈ ንዓይ ንክትገብርዎ ግና እኳ ክተባብዕኒ ደስ ኣይብለኒ ኢየሱስ ክርስቶስ ኣብ ናይ ምድሪ ዘመኑ ኣብ ናይ
أبناي أملاخ كتجبر طراي إيديو توافيرو نيرو نقويتا أدئون أبوون أحواتن ون أتوم فقد أملاخ سراح أملاخ زرحو أمبر نايسقا أبوون أدئون أحواتن أين ورون سلازي عمي زفطرو سبات أتوم نايسقا أزماد أعرخ أفكرت ويم سبيتي أيكونون انتي دعا بحكي عمي زفطرو أتوم أب حسابهم حساب أملاخ أب لبهم فرحات أملاخ أب أكايدهم دما فقد أملاخ زفصوم إيوم عمو ودأتا طعمي صولت من باب مزمر هدآت كبابي سنايت متقبار بحساب علال زأمسلو نخطعمم زي دفقو زي يتباوعو زي يسمرو ويم نسخا نزاتهم زبالنا يوم نخطعمو زي تدفق زي تبابع زي تسمر تخوينخا انتاي ايو فايدو زمدنا عركنات فقر ويم حدار عدي انتاي ايو عدو مخان انت دقا نولادخا كمي أبيلخا بمنفساوي يخون بلبناوي بعلماوي تمرتي يخون بسنة سرعات معبايو انت فتشلكا انت ايو فقر ويم حدار بأمنت بغتصالنت بمردداء كتامامق تزيخيلكا أي انتاي ايو عركنتو معبال حساب بلوطي مدلاو بصولوت أكايدا أب الطقامي زخونة تقبارات جزيخا محلاب زأمسرو زتابع تخوينو أو أملاخ محماء تعابيا ويدمو زقتلت بحماق بهرم أفرستي فقرم حدارمن بحماق عركنة دما أطفأتي هواتهم نكخونو دقفانن حلونن حقኛ ጣዕሚ ኣብ ዝገዝኡ ግዚኡ ጾታ ጸጥታ ማለት ዝኾነ ዝረብሽ ድምፂ ከይህሉ ከምኡ ድማ ኣብቲ ጸጥታ ዝዓሰሮ ቤት ጸሎት ንባብ መዝሙር ምስትምታን ነብሲ ምፍታሽ ዝኣመሰሉ ልምድታት ንኽህልዎ ዝቃልስ እዩ እያ ትብል ማቲና ልማዓንቲ ርእስቲ እንዲ نباب أبلاشركم كخون كخالية يردني يمكن لبعلي لا تردني ويم تمسيت يوصل النورخو كل زي نقركم خمسة عينة كلمة اللخو لبعلي لا تمهارخو لبعلي النفسي لا فتش غير زغلو مالتي مرة مسيت أهني لمنتاي كل زي بلي أنا بزخز ساعات بالتالي إلي يفلت حقي لبزحات كوك سلالي دويم ناخل السبب كلنا نخم سلال خلنا كوك بلا يدلي جن بين يزولو نجارات على حد جزي عفتي ثلاثة نجاريو أربعة نجار له عدنت فقرنيا ويم حفتي بس عركي أربعة نجار ينزل له زتقصد مالتي مجمرة عدوي عندي حرام عدو زي تخانن نخوينا يزبل بوزع ويا كرز نجار دليل منتاي بزحات عدوتات على هيوتنا حليفا لديك إن هيوتنا حليفا بزح عدوتات ولا جرم يلن ولا نأسس نجر خلخو بتعمينا دنت نزجر مني عدونت تسخمي إيول أو سخونة قوان دوره كاتي قريتي واجتا عميلن مجيكول عامل اللون عميلن كاو أراويت كالا خلهم زقبا بزحات يعزب يدونت جندم مو بقومت أن بزحات عدوتات على بزخس ساعات لديك أنزك حدا بز بتالي على سدة دي مريت دي من كراس أجيبن زوم صودتت حد لا أتنخرط له عدلي مهلا يجر انتني بالحر حرازيس كهم زعت عدوس أدنت لي بالخمي حيشي وساعات له أنا ده حكي أدنت حرازي نحب سنة سرعة بدك خن نحب سنة مقار بزحت تعزبي خو بزحت عدوتات بسنة مقار زعبيها بزحت على حرها بزح نجارات له تزول لي يزي حفتون خوم أمزي بزري يزري مالتي حدا حفت
مالتي لا بصح ነገር ትምልስ ሓደ ከዓ ላው ላይ ይኾን ትገብር ዓርኪ እውን ማለት እዩ ኣፍቃሪት እውን ሆም ማለት ሓዳር ትብል ነይራ እንድሕር ዘይተሃምዚ ዘይትረዳዳ ወይ እንድሕለይ ትብል ኮይንካ እንታይ እሞ ሓዳር ኣነ ኩሉ ግዜ ሃም ኢለ ኣብ ሓዳር እንድሕ ዘይትረዳዳ ወይ ዘይትስማዕማዕ ኮይንካ ሲ ኣየን ማይ ሓዳር ኣየን ማይ ኣበያሉ በይን ካደ ይሕሽ እየ ዝብል ማለት እዩ ናዚኣት መስል ነይራ ላይክ ሰብስክራይብ ኣይትረስዑ ተማሂርኩም ትኾን ተስፋ ይገብር ይቀኒለይ ባይ ታንክ ዩ በቤተ መቅደስ ያሳደከኝ ለአፌ ጥበብን ያስተማርከኝ የልጅነት አምላክ ወዴት አለ በዚያ ዓለም